چڑھدا۔ کوئی منع کونی، 300 ݙے ون٘ڄ۔ پہلا گݙا کتنے ریٹاں توں جیتا ہے؟ پہلا لڳدا ہے 250۔ پہلا، پہلا۔ اے کتنا گݙا لوڈ تھیندا پیا؟ تریجھا کہ چوتھا۔ تریجھا، چوتھا۔ میلہ کیا تک رہسی؟ السلام علیکم، کے حال ہے فالوور؟ ہیلو ویور، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں تہاݙا ہوسٹ ملک ممتاز حسین اور تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے ممتاز شام نوتک۔ نیو ولاگ دے نال حاضر خدمت ہاں۔ اڄ میں اپݨے بٹھے دے اتے میں موجود ہاں۔ بٹھے دے اتے فیاض ٹھیکیدار اس کروایا ہے گݙاں دا میلہ، تے اس میلے دے اتے میں پہنچ ڳیا تے میں کہ اپݨے ویوراں کوں، اپݨے دوستاں کوں اس دی انجوائے کرواواں اور اس دا یعنی کہ میلہ ݙکھواواں گݙاں دا۔ ٹھیک ہے جی، ساݙے کلچر اچ، ساݙے یعنی کہ نا دیسی ماحول اچ اے بڑا یعنی کہ نا منفرد پایا ویندا ہے، جیکوں لوگ بڑے شوق نال ݙیہدن۔ اور اے اوہے آندن جیڑھے بٹھاں دے اتے ریڑھیاں والے کم کریندن نا، اے اوہے ریڑھیاں اپݨے گھن کے تے اتھاں جناب الحمدللہ چاڑھی تے چڑھا ویندن۔ کہیں ریڑھی دے اتے 200 اٹ، کہیں ریڑھی دے اتے 300 اٹ، جیویں جیویں گݙاں دا حساب ہوندا ہے۔ بھئی گݙوں چنڳا زور چھکݨ والا ہے، طاقتور گݙوں ہے تاں اوندے پچھوں زیادہ اٹ لوڈ کرن ریڑھی دے اتے، تے جیڑھا یعنی کہ گھٹ وزن چھکیندا اوندے پچھوں گھٹ۔ پر دول شول دا نظام ہی ہوندا ہے، بندے خوش خوش تھیندن۔ وت انہاں کوں جناب نا خوشی دیاں کپڑے شپڑے پویندن گݙاں کوں، اور فیاض حسین رکھا ہویا انعام، جیڑھا گݙوں جیسی اوکوں اے انعام اس گݙاں کوں ݙیسی جیڑھا یعنی کہ فائنل آسی۔ ٹھیک ہے جی، سارے ݙینہہ دا اے شغل ہے۔ اپݨے جتنے وی تھپیرے ہن، سارے دیسی ماحول والے، سرائیکی لوکل سارے اتھاں موجود ہن تے او میلہ ݙیکھݨ آئے کھڑوتن۔ تے میں تہاکوں اے سارا میلہ ݙکھاوݨا چاہنداں، میرے نال نال رہسو، ویڈیو کوں سکپ نہ کریسو تے تہاکوں انشاءاللہ بڑا مزہ آسی، بڑا لطف آسی۔ سارے حساب وچ، سارے یعنی کہ کلچر وچ ایکوں بڑا منفرد میلے کوں پایا ویندا ہے۔ تے اتھاں بڑے لوگ پچھوں ݙیکھو، لوگ بڑے آئے ہوئے ہن میلہ ݙیکھݨ واسطے تے اپݨے اپݨے گݙاں کوں گھن کے تے اتھاں پہنچے ہن بٹھاں والے، ٹھیک ہے۔ تے تہاکوں سارا نال تعارف ہی کرویسوں اور گپ شپ وی ہوسی اور تہاکوں ݙکھیندے ہیں مکمل میلہ تے بڑا تہاکوں لطف آسی۔ ڄلدے ہیں میلے والے پاسے۔ عوام دی واسطے کرا رہے ہیں تفریح کے لیے۔ عوام دی تفریح واسطے میلہ رانا فیاض دی طرفوں انہاں دے بٹھے دے اتے منعقد کیتا ڳیا ہے۔ مزدوراں واسطے، مزدوراں دے انجوائے، مزدوراں دے تفریح واسطے میلے دا انعقاد کروایا رانا صاحب۔ رانا صاحب the great. Rana صاحب نے بہت اچھا قدم تفریح واسطے اٹھایا ہے۔ اساں مزدوراں واسطے کرایا، چلو بھئی عوام واسطے۔ اچھا۔ اتھے آئے ہاں تے اہتمام کیتا، تے مطلب اے شغل میلے، انہاں دیاں محبتاں، بڑا لوک کٹھا ہے، اساں وی آ کے شغل ݙٹھا ہے، کافی انجوائے کیتا ہے، مزہ آیا۔ ہاں، ہاں۔ سارے یعنی کہ دیسی ماحول نال اے بہت زبردست۔ دیسی، اے دیسی کلچر ہے۔ ہاں، دیسی کلچر ہے۔ بھٹھا سارے کول لوک بڑا انجوائے کرن۔ انجوائے کرن۔ کوئی گݙ جیتا شیتا ہی ہے؟ یا حال ہے؟ اے اس بارے اساں علم نہ رکھے نے، لیکن بس شغل چنڳا ہے۔ شغل چنڳا ہے، تھوڑی دیر تے بعد پتہ لڳ ویسی کیڑھا گݙوں جیتا ہے۔ اچھا، وت ایندا کوئی سیکنڈ انعام، فرسٹ انعام، او ہی ہوندا؟ انعام انشاءاللہ ہوسی۔ اچھے انعام، اچھے انعام۔ او جیڑھا انعام تساں آپ جیب ݙیندے پئے وے یا کوئی انہاں ݙتے فیس ہوندی؟ اپݨے اپݨے جیب وچ۔ کتنا انعام فرسٹ ہے؟ بس جو جتنا ہو سکے، 5000، 7000، جو ہو سکے۔ جتنی حوصلہ افزائی ہو۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ باقی بات انشاءاللہ ملسوں۔ ہاں، ٹھیک ہے، مہربانی۔ ٹھیک ہے، مہربانی۔ پہنچ ڳئے ہیں جی میلے والے گراؤنڈ وچ، جتھاں یعنی کہ گݙاں اٹ لوڈ کر کے تے چاڑھی تے چڑھیندے پئن۔ تے اے یعنی کہ انہاں دے ایندے واسطے کوئی جلیبیاں شلیبیاں والے وی، پکوڑاں والے، چاہ والے، یعنی کہ نا سٹال لڳے پئن۔ تے اگر کہیں کوں بکھ شکھ لڳے تے اتھوں جلیبیاں، چاہ، پکوڑے وغیرہ، سموسے شموسے آرام نال کھا سڳدے۔ چاچا جی، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ السلام علیکم چاچا جی۔ وعلیکم السلام سائیں۔ کیا ناں ہے جی؟ سب توں پہلے اپݨا ناں۔ مشتاق حسین۔ مشتاق حسین۔ جی ہاں۔ حاجی مشتاق۔ حاجی مشتاق حسین۔ جی ہاں، جی ہاں۔ کیڑھے علاقے چوں آئے ودے وے؟ اے نوتک چوں۔ نوتک چوں۔ جی ہاں۔ میلہ ݙیکھݨ آئے ودے وے؟ جی ہاں، میلہ ݙیکھݨ آیا سائیں۔ مزہ آندا پئے؟ مزہ آندا پیا ہے۔ انجوائے کریندے ودے وے؟ ارمان دی ڳالھ ہے، پئی ساݙا گݙوں نہیں چڑھا۔ کیویں؟ گݙوں نہیں چڑھا؟ ہاں، نہیں، سجاد تے گݙوں ہئی۔ ہاں۔ بڑی اساں حسرت نال میلہ رکھے۔ اچھا۔ تے او گݙوں نہیں چڑھ سڳا۔ اچھا۔ ناراض سوار ہے، قمر عباس۔ نیکسٹ میلے دے اتے۔ ہاں، نہیں، انشاءاللہ بھئی کر گھنسوں۔ اچھا۔ ہاں، اللہ دے حکم۔ ودے قمر خان ودا ساݙا۔ اچھا، اچھا، ہاں، قمر خان۔ جی ہاں۔ اچھا۔ اے سوار ہے ساݙا ہے۔ اچھا۔ جی ہاں۔ تے اے ہݨ لوڈ کریندا پئے ریڑھی؟ جی ہاں، لوڈ کریسی۔ کتنی اٹ لوڈ کریندا پئے؟ اڳے 300 کیتی ہے بھائی جان؟ ہاں، 300۔ 300 تے لوڈ کیتی۔ 300 توں رہ کے ہݨ امید ہے پئی 500 تے چڑھا رہے ہیں۔ اڳلی گیم فائنل کر رہے ہیں پہلے مالک۔ اچھا۔ جی ہاں۔ انجوائے کریندے پئے، میلہ مزہ آندا پیا ہے؟ انشاءاللہ مزہ آندا پیا ہے۔ مزہ آندا پیا۔ اے پیپو the interview کیتا جائے، یہ اور آتے۔ اتھاں میں سٹ مار۔ نہ کپا نے موری جو کردا پیا ہے۔ جی۔ کتنی پہلے ݙسا۔ اے یار، بھٹے تے ٹوٹا لڳے۔ او۔ کیڑھا کم کریندا بھٹے؟ اے بھٹے کھوتے ریڑھے لیندے۔ کھوتے ریڑھے۔ ڳالھ پتہ نہ، ڳالھ پتہ نہ۔ کیا ناں ہے تیݙا؟ کامران بھٹی۔ کامران بھٹی۔ جی۔ کیڑھے علاقے چوں آئے ہو؟ اتھاں جھنگ مسیت۔ جھنگ مسیت۔ جی ہاں۔ اپݨا گݙوں ریڑھی ہے؟ جی ہاں۔ کیڑھے بھٹے تے ہوندے؟ اے وسیم ہال تے۔ اتھاں ہی؟ جی ہاں۔ اسے بھٹے تے ہوندے؟ نہیں، نہیں۔ میں کہ اے وسیم دا بھٹا نہیں؟ نہیں، نہیں، او ٻیا وسیم دا بھٹا پر۔ اچھا، او ٻیا وسیم۔ جی ہاں۔ ہاں، اے فیاض تے وسیم دا بھیوالا نہیں؟ جی ہاں، جی ہاں۔ کھڑ مرے، بتا۔ چٻل دا پتر، میں آ کے میں اݙو خیال لڳا تاکہ میں نکل ویساں۔ اے مولوی صاحب، آؤ ݙے تے thank you. اے تو بھڄا تک پوری 20 لکھ بندہ ݙیہدا ٻیٹھا ہے۔ بھڄا نہیں پیا۔ اچھا، چوتھے دفعہ۔ اچھا، اے کم کیڑھا کریندا ہو؟ اے کھوترے لینا۔ بھرائی کریندا ہو؟ جی ہاں۔ وچ یعنی کہ اٹ سٹاک کریندا؟ جی ہاں۔ کیویں ہزار ہے؟ کوئی پتہ نہیں۔ کوئی پتہ نہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ طبیعت صحت ٹھیک؟ ٹھیک ہے۔ تے توں کیوں شرماندا کھڑا؟ ݙاڑھی مچھ تیرے منہ تے ایں کرنا خسرا۔ اللہ دا بندہ، چنڳا بھلا سیاݨا بندہ۔ ہے، نہ رہندے انٹرویو۔ گݙوں تیرا جیت ڳئے۔ جیت ڳئے۔ بات اے، خوشی دے وچ توں انٹرویو نہ ݙے سڳدا؟ نہ ݙے سڳدا؟ اے چنڳی خوشی ہے۔ تیکوں ایݙی وݙی خوشی ہے تے توں انٹرویو نہ ݙے سڳدا۔ ہاں۔ توں تاں آکھ میں انٹرویو ݙیندا۔ ݙیساں انٹرویو۔ ٻیا نہ، ٻیا اے ایندے چڑھا کھڑا ہے۔ نہیں، نہیں، اے تاں سربراہ ہے نا، میلے تے اے تاں سربراہ نہیں۔ اچھا، پہلے دفعہ تیرا گݙوں میرا خیال نہیں چڑھا۔ چڑھ ڳیا والا۔ پہلے دفعہ نہیں چڑھا نا، ݙوجھی دفعہ چڑھا ہے نا۔ ٹھیک ہے، اے وی بڑی ڳالھ ہے۔ کتنی اٹ آئی؟ 350۔ 350۔ انعام شنعام ملے؟ کتنا؟ پٹکا ملے۔ صرف؟ ہاں، پٹکا ݙیندے نا۔ صرف پٹکا؟ ہو۔ نہ، نہ، میں رات۔ او نہ آتے۔ کیڑھے بھٹے تے کم کریندا ہوندا؟ میں سعید گڑکے آتے۔ کیڑھی جاہ تے بھٹا ہے؟ ہاشم جان، نہ، سعید گڑکے۔ توں آپ کیڑھے علاقے دا؟ میں سید دی وستی دا۔ سید دی وستی دا۔ کوٹ تھی دا؟ اسوڑ تھی۔ اسوڑ تھی نا۔ اسوڑ تھی دا۔ اچھا۔ اوئے، میں کوں تاں کون انگلی ݙیندا کھڑا؟ اوئے، میں کوں انگلی تاں نہ ݙے، ولا۔ کیڑھی کیڑھی شے دا شوق ہے تاں ݙس۔ کیڑھی کیڑھی شے دا تیکوں شوق ہے؟ شوق ہر شے دا۔ مثلاً؟ ݙسا، جیڑھی شے دا زیادہ تیکوں شوق ہے، ݙس۔ ہاں، ہر شے دا شوق۔ چھوہراں دا شوق ہے، چھوہریاں دا، خسراں دا؟ ہر شے دا شوق ہے۔ مثلاً؟ ٻدھی دا شوق ہے، چھوہراں دا شوق ہے۔ نہیں، چھوہراں دا شوق ہے، چھوہر اتے سٹویندا رہنا یا؟ نہ، ہاں۔ دبیندا رہنا۔ اچھا۔ کرویندی رہنا۔ کرویندی رہنا۔ نہ، اے کم نہیں کرنا۔ پہلے ایہو کاروبار ہے۔ اے بچپن تاں ایہو، نہ۔ ہݨ بدلہ کیندا ودا۔ بھلا ٻدھی اتنی کٹی ہے نا۔ ہاں۔ بس ٹھیک ہے یار، اس وچ ڳالھ ہی مت، ٹھیک نہیں۔ نہیں، نہیں، ڳالھ ہی مت۔ برابر ہے۔ ہاں۔ کݙاں چڑھے کھڑے ہن۔ اچھا۔ ہݨ وی آخری کݙاں چڑھنا، اوندی ویڈیو جوڑ کے پاؤں۔ اچھا۔ ہاں۔ تے تیرا کݙاں ہݨ فائنل ہے؟ فائنل چڑھ ڳئی، ہاں۔ ٻیا فائنل تے کھڑے۔ تہاݙے علاقے دے وچ کتنے گݙاں ہے؟ ݙو گݙاں۔ ݙو ݙو ہے، ݙو۔ تے او ہک 250 تے چڑھ ڳئی ہے۔ تے ہک 400؟ تے 350۔ 350 چڑھ ڳئی۔ چڑھ ڳئی۔ ولا بھڄیسیں؟ ولا نہیں بھڄے۔ بس۔ بس۔ اچھا، چلو۔ تیکوں ڈھیر ڈھیر مبارکباد ݙینداں۔ چلو، ایݙے پندھوں آئے ہیں، کوئی نہ کوئی تاں آسرا بݨ ڳئے، گݙو چڑھ ڳئی ہے، بھئی پریشانی تاں کونی نا۔ جی ہاں۔ علاقے والا جیڑھے پچھسن، تاں توں انہاں کوں جیڑھے سرخرو تاں تھیسیں نا، میں گݙو میرا چڑھ ڳئی۔ جی ہاں۔ ہاں، بُجھے تاں کوئی نہ مرے۔ بندے بُجھے مرے نا۔ اچھا، اس توں پہلے کوئی گݙاں دی خدمت وغیرہ کرݨی پوندی؟ ہاں، کرݨی پوندی۔ کش کش ہے؟ ستھرے گھیو پلاوݨے۔ چاڑھی تے۔ ستھرے گھیو پلاوݨے وانے۔ اے ایندو گھنی کوں زیادہ شوق ہے انٹرویو۔ اچھا، ݙسا نا کیا کہ ستھرا گھیو پلاوݨے۔ بس، ستھرا گھیو۔ ہاں۔ اوئے تار۔ مالشاں ݙیوݨیاں پوندیاں۔ اوئے۔ اے گݙاں دے ٹٹے کٹے رہندے۔ گݙاں کوں مالش کرݨی پوندی۔ مالش شالش ݙیوݨی پوندی گݙاں کوں۔ مالش ݙیوݨی پوندی۔ ہاں، گڑ۔ بڑا اورا تھی گڑ پرا پرا رہندا پیا۔ اچھا۔ اے گݙاں دے گڑ شڑ ݙیوݨا پوندا۔ گݙاں دی تیاری واسطے ݙسا بھئی کش کش تیار کر، یعنی کہ کتنے ݙینہہ پہلے تیاری؟ کتنے ݙینہہ پہلے تیاری کراوݨی پوندی ہے، ݙسا نا۔ مہینہ پہلے تیاری کراوݨی پوندی۔ کش کش کھواوݨی پوندی؟ جو، چݨے۔ جو، چݨے، ستھرا گھیو۔ ستھرا گھیو۔ روٹی۔ روٹی نا، گڑ۔ گڑ۔ گھیو۔ گھیو۔ ستھرا۔ ستھرا۔ بھئی ڈھیر چیزاں ہوندیاں۔ اچھا۔ تے ریسٹ ݙیندے رہندے وے؟ گاجراں۔ ہاں؟ ریسٹ ݙیندے رہندے؟ ہاں۔ کݙاں؟ ترے چار ݙیہاڑے۔ بس۔ ہاں۔ اچھا، ٹھیک، مہربانی۔ ٹھیک ہے، مہربانی۔ آ بھائی، تساں انٹرویو۔ تساں ݙیو۔ ٹھیک ہے، ݙتی کھڑو۔ تریجھی چوتھی وار رہندا پئے ݙتو۔ السلام علیکم۔ وعلیکم السلام، واک۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ خیر۔ طبیعت صحت ٹھیک ہے؟ اچھا، اڄ میلہ ہے، میلہ۔ جی ہاں۔ مزہ آندا پئے؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ انجوائے کریندے پئے وے؟ خوش کھڑوتے؟ خوش ہے۔ کجھ کھادی پیتی وی تاں؟ ہر شے کھادی کھڑے۔ جلیبیاں کھادیاں، ہر شے کھادی ہے۔ اچھا۔ منہ تاں توں ݙال والا کڈھی کھڑے۔ منہ ݙال والا بس ہݨ کیا کروا۔ اچھا۔ چاچا گݙو بھڄایا وی؟ ہاں، بھڄائیندے پئے ہݨ۔ ہݨ بھڄائیندا پئے؟ اڳے بھڄائے، واتی بھڄائیندے پئے۔ کتنے اینٹ لوڈ کر؟ 500 تے۔ 500 بھڄائیندا پئے؟ ہاں۔ کیا بات ہے۔ چھوہر تیرا کیڑھا، ونگنے والا والا؟ ہاں، پرلا۔ اچھا، پرلا۔ ہاں۔ ٹھیک ہے جی، کیا ناں جی چاچا؟ سجاد۔ سجاد خان بھٹی جوگ میں چلنا۔ سجاد خان بھٹی؟ جی ہاں۔ تے تہاݙی اپݨی ریڑھی ہے نہیں؟ ساݙے ترائے ریڑھی ہن۔ ترائے ریڑھی ہن۔ میرے خیال تساں تاں اتھے ہی چلے۔ مسیت کول۔ نہیں، نہیں، اݙے تے نہیں چلیندا۔ ہاں، اݙے تے چلیندا، چھوہر میݙے بھٹے تے رہندے۔ اچھا، ٹھیک ہے جی، مہربانی چاچا۔ میلے دا مزہ آندا پیا نا؟ ٹھیک ہے، ٹھیک ہے جی۔ میلے دا مزہ آندا پیا؟ نہ، کون نہیں آندا۔ دیکھو کراڑ دا پیا۔ میلے دا مزہ آندا پیا۔ انجوائے کریندے پئے وے؟ ہاں جی۔ تے کیڑھے علاقے چ آئے ہو؟ نوتکی چ۔ توں؟ نوتکی چ۔ کیا پتر؟ شوکت دا۔ شوکت دا؟ میں تاں کہیں ݙٹھا ہویا ہے۔ اچھا، ٻیا۔ اور آ اے، میلے دے بارے ݙسا۔ میلے دا مزہ آندا پئی؟ نہ چاچا، میکوں مزہ نہیں آندا۔ تے اتھاں وت کیا گھر نکلواں؟ اتھاں کیا کریندا کھڑا؟ اتے میلے دا مزہ کونی آندا؟ سوار آ ڳیا، سوار، سوار، دادو۔ میلے دا مزہ آندا پئی؟ وݙا مزہ آندا پیا، ایچ ڈی۔ اچھا۔ ہاں۔ تے ایچ ڈی ماحول ہے۔ ایچ ڈی ماحول۔ ہاں، کھاوݨ پیوݨ دی کمی کونی۔ ہر شے۔ فل ہے۔ ہر شے میں تاں آہدے فری ہے۔ ہر شے فل۔ فل۔ توں آ کے ہر شے فری ہے، بات تیرا پتہ لڳے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ پھلی کھاواں ݙے۔ تے مونہہ پھلی کھا کھڑا، میں تیرا مونہہ چ کڈھدا پیا۔ نہ، نہ، ادھر کرو جد کی۔ تیکوں ڈھیر ڈھیر مبارک ہو۔ چاچا جی، کیا حال ہے؟ ریڑھی تیری ہے؟ نہیں جی۔ کالے کپڑا۔ کتنا تے لوڈ تھئی کھڑوتی ہے؟ 450۔ کیا بات ہے۔ بس چڑھا کھڑا، میں کیا کراں، لاواں بس۔ بس چڑھ ڳئی، چڑھ ڳئی بس۔ نہ، اوندا انٹرویو سنے حالے۔ میں سنے، میں ڈیرے دا، میرے کول نہ گھن، میں تو ڈیرے دا، تو ڈیرے نکلوا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ کہیں دی ریڑھی؟ کوئی پتہ نہیں لالا میں کو۔ ادارے دات ہے؟ ادارے دات۔ ادارے دات نہیں، ارشاد سگو دی ریڑھی ہے۔ ارشاد سگو؟ ہاں، انہاں کول پچھ۔ کتنے ریٹ دا لوڈ تھئی کھڑوتی ہے؟ یہ 450۔ 450۔ اڳے میرا خیال ہے 425 تے بھڄا ہے۔ ہاں، 400۔ ہݨ 450۔ 450۔ ٹھیک ہے جی۔ اے کیڑھے علاقے دی ریڑھی؟ اے چھینہ دی۔ چھینہ دی۔ ٹھیک ہے۔ میں لالا میلہ ݙیکھݨ والا ہاں۔ اچھا، میلہ تے مزہ آندا پئی؟ ہاں، مزہ آندا نہیں پیا، اساں جو آئے کھڑے ہیں۔ نیکسٹ میلہ کݙاں ہے، نیکسٹ؟ نیکسٹ دا نہیں پتہ، نہیں۔ فائنل کݙاں ہے؟ فائنل آخر تے تھیسی۔ آخر تھیسی؟ ہاں، فائنل ہݨ پچھاں تھیسی، ہݨ فائنل تھیندا آسی نا۔ اچھا، اچھا۔ اے تاں ودھدا آندا نا، ولا جیڑھے چھیکڑ آسن بعد۔ ٹھیک ہے۔ ہاں، جیڑھے رہ ڳئے، رہ ڳئے جیڑھے۔ جیڑھے اڳاں نکل، اڳاں نکل۔ ہاں، اپݨے زور تے۔ چاچا، ایندا کوئی انعام شنام ہی ہوندے میلے دا؟ نہیں، کچھ نہیں۔ خالی او پڳڑی ہے۔ ہک بوچھڑ ݙیندے۔ بوچھڑ۔ پیلا۔ بس۔ بس۔ اچھا، 50,000 انعام ہے؟ نہیں، نہیں۔ فیاض آہدا پیا 50,000 ݙیساں۔ پتہ نہیں۔ شاید ہو سکدا ہے۔ ہو سکدا ہے، ہݨ اساکوں نہیں پتہ۔ آہدا بیٹھا ہے، پتہ نہیں۔ اعلان نہیں تھیا، اعلان دا نہیں پتہ۔ اچھا۔ اچھا، اے جیڑھا میلہ جیت ونڄے، اوندا کوئی حساب کتاب ہی ہوندا ہے؟ موڑی گݙانہہ دی ودھدی ہے، باقی کیڑھا حساب کتاب ہے؟ موڑی ودھ ویندی گݙانہہ دی؟ ہاں، گݙانہہ دی موڑی ودھدی ہے۔ ریٹ ودھ ویندا۔ چوکھا؟ ہاں، بالا، ہاں۔ ہݨ جیڑھا جیویں تے میں 20,000 تے چڑھا ویندا تے او 50,000 تے لڳا ویندا۔ گݙو؟ ہاں۔ گݙاں دی قیمت رہ ڳیا وے بھائی، اوئے۔ ہاں بھائی۔ گݙو بھائی رہ ڳئی، گݙو رہ ڳئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال؟ السلام علیکم۔ اچھا۔ اے واری برادری ہے۔ ایݙے منہ کر برادری والا۔ ہاں، اے نا گݙا چڑھا کھڑیندا ہے۔ او ایݙے کر ہے یار۔ 450 تے۔ سچ؟ ہاں۔ نہیں، نہیں۔ جیت ڳئے؟ چڑھا کھڑا، اے۔ کون نہیں جیتا؟ چڑھا کھڑا ہے۔ انٹر وہ گئے نے۔ ہاں، چڑھا کھڑا تے ݙسا۔ کون نہیں، کون نہیں چڑھا، کون نہیں چڑھا؟ او گݙو گھن ہے۔ کون گھن ہے؟ گݙو گھر کھڑا ہے۔ توں وت کس وت نہیں کھڑا؟ اے ایویں آدھے ترے میں جمے دا ہے۔ اوئے نا گݙا چڑھا ہے۔ غلط ہے۔ میں پڑھنا ہے نا تے پاک۔ یا بڑا تھئی بات۔ ہاں، نہیں میں تو ہݨ میں چھوڑنا۔ کیڑھے بٹے تے کم کرݨے؟ ادھر ہی، اسے تے۔ والے بٹے تے۔ ہاں۔ تے ریڑھی کیوں نہ گھن آیا؟ ریڑھی نہ گھن آیا، میری مرضی۔ 250 تے چار ݙے۔ گݙاں دی ریہرسل تھی ونڄے، گݙاں دی۔ اصل تے نا، میں حامی کون۔ کھوایا ٹھیک ہے۔ میں انہاں کوں چاڑھ نہ آئی۔ اچھا، اچھا۔ پورے مصروف رہے۔ ہاں، میں مزہ آندا پئی میلے دا۔ ارے ڳالھ چھوڑ۔ اوئے، انٹرویو ݙے، اورے۔ اورے، دیکھ۔ ہاں، ݙس۔ کیا ناں ہے تیرا؟ پرویز۔ پرویز الہی؟ جی ہاں۔ جنرل۔ کیڑھے علاقے دا؟ بختاور۔ بختاور جو ہے ودے؟ جی ہاں۔ میلہ ݙیکھݨ ہے ودے؟ جی ہاں۔ مزہ آندا پئی؟ جی ہاں۔ کیڑھے ویلے تک پہنچے؟ تک 12 بجے پہنچے۔ 12 بجے۔ کملا سیاݨا۔ کملا سیاݨا۔ ہاں، کملا سیاݨا۔ نہیں، یہیں رکھ دی، شادی شدہ ہے۔ چار پنج ٻال ہی تھی۔ انٹرویو تو ݙے۔ انٹرویو۔ شادی شدہ کیویں؟ جا ݙتی اوکوں کر نانگ لڑا یار۔ اچھا، چپل بند ڈھیر ودے۔ میں آکھیا بھوت رہ ڳیا۔ حالات چیک کر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک۔ طبیعت صحت ٹھیک ہے؟ کرم ہے۔ کیڑھے علاقے چوں آئے ہو؟ نوتکی۔ مزہ آندا پئے؟ مزہ آندا پئے۔ کتنا میلہ ݙیہدا پئے؟ ݙوجھا تریجھا ہے۔ ݙوجھا تریجھا میلہ ہے؟ جی ہاں۔ اچھا، یعنی کہ تہاکوں میلہ دا شوق ہے ݙیکھݨ دا۔ تے ݙوجھا ریڑھی شیڑھی ہے اپݨی؟ نہیں، کانے۔ کیڑھا کم کریندے؟ بھٹے تے تھپیر کریندا رہنا۔ اچھا، تھپیر والی تیری فیلڈ ہے، ہاں؟ جی ہاں۔ ریڑھی والی فیلڈ نہیں؟ نہیں۔ ٹھیک ہے جی، کیا ناں ہے؟ ثمر عباس۔ ثمر عباس۔ جی ہاں۔ لوتک۔ جی ہاں۔ ٹھیک ہے، مہربانی۔ مزہ آندا پیا؟ جی ہاں۔ کیڑھے علاقے چوں آئے ودے؟ میں گھرے توں۔ گھرے چوں آئے ودے؟ میلہ ݙیکھݨ آئے ودے؟ جی ہاں۔ کیا ناں ہے تیرا؟ عمران۔ عمران۔ محمد عمران؟ جی ہاں۔ اے تیرے نال ہے؟ نہیں۔ ٹھیک۔ میرے نال ماموں ہے میرا۔ ماموں نال آئے ودے؟ جی ہاں۔ اچھا۔ سکول پڑھدا ہوندا ہے یا بھٹے تے ہوندا ہے؟ سکول۔ کتنی پڑھدا ہے؟ چھیویں۔ کیڑھے سکول پڑھدا ہے؟ میں خانیوال۔ خانیوال۔ خانیوال چوں آئے ودے؟ جی ہاں۔ اتھاں میلہ ݙیکھݨ؟ جی۔ کہ رشتہ داراں دے گھر آئے ودے؟ اے نانی دے گھر آئے۔ نانی کوں ملݨ آئے ودے؟ جی ہاں۔ نانی مر ڳئی، جیندی؟ مر ڳئی ہے۔ تے وت کیا کوں ملݨ آئے ودے؟ نانے کوں، ماموں شاموں، نانے۔ ماموں کوں؟ جی۔ ماموں، نانے، نانا جیندا ہے؟ جی ہاں۔ جی ہاں۔ اچھا۔ نانی فوت تھی ڳئی؟ جی ہاں۔ انہیں کول انٹرویو۔ اے تیرا کون ہے؟ کھڑا ہے؟ ارے۔ کراڑ دا پتر، بلا والا ویڈیو دا گوا کھڑ دے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے چاچا؟ طبیعت صحت ٹھیک ودی؟ بس گزارا ہے۔ کیڑھے علاقے چوں آئے ودے وے؟ میں جمال دی وستی۔ جمال دی وستی چوں آئے ودے وے؟ جی۔ میلہ ݙیکھݨ آئے ودے وے؟ ہاں۔ میلے دا مزہ آندا پئے؟ ہاں۔ چنڳا کہ ہلکا؟ ہاں، چنڳا۔ چنڳا؟ کیوں، خیر ہے؟ ویسے پچھدا ودا پئے، میلے دا مزہ آندا پئے یا نہیں؟ آندا پئے۔ میلہ ݙیکھݨ آئے ودے وے یا ویسے؟ ݙیکھݨ آئے ودے ہیں، ٻیا کیویں ودے ہیں؟ اچھا، میں تاں کوئی سنیہا چائی ودے۔ کیا ناں ہے تیرا؟ میرا ناں اللہ بخش۔ میرا ناں اللہ بخش۔ میرے نانے کوں ڄاݨدا ہوں؟ کیڑھے کوں؟ ملک حسو گاندھی۔ ہاں، گاندھی ڄاݨدا۔ اتھاں بھٹہ نہیں لڳا کھڑا ہے؟ ایہو بھٹہ تھا ہے۔ اوندے پاسے ہے بھٹہ۔ ہاں، ہاں، ہاں۔ میں تیکوں اکثر بابے نال ݙیہدا ہم۔ بڑا میں ایہو ریڑھی وہیندا رہیاں، آپ اتھاں نوٹے روزانہ۔ ہاں، بس او ہے نا۔ میں نانے کوں اچھی طرح ڄاݨدا ہم۔ ہاں۔ تے او میرا نانا ہئی۔ اچھا۔ ہاں۔ ہاں۔ فوت تھی ڳئے شاید۔ ہاں۔ ٹھیک ہے جی، مہربانی۔ کوئی خدمت سیوا؟ بس مہربانی ہے۔ چاہ پلواؤں؟ بس مہربانی۔ روٹی شوٹی؟ نہ۔ ٹھیک ہے، مہربانی۔ ہیلو بھائی جان۔ بھائی جان۔ اے بھائی جان۔ اے توں ݙے۔ اے ڳالھ سݨی ݙے۔ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک۔ کیڑھے علاقے چوں آئے ودے؟ بھون پوری۔ میلہ ݙیکھݨ؟ جی ہاں۔ ریڑھی شیڑھی ہے؟ نہیں۔ آپ ہکلا آئے ودے؟ جی ہاں۔ اچھا، میں تاں آکھیا بھئی ریڑھی تے آئے ودے۔ نہیں، نہیں۔ جانے کے۔ تہاݙے علاقے چوں کوئی ریڑھی شیڑھی آئی ہووے؟ جی، آئی ودی ہے۔ بات۔ رہ ڳئی ہے۔ کتنے ریٹاں توں؟ کتنے؟ 400۔ رہ ڳئی؟ جی ہاں۔ اوہو۔ تیکوں ارمان لڳا؟ جی ہاں، لڳا نہیں۔ اچھا۔ ہاں۔ کیا ناں ہے تیرا؟ میرا ناں شیر زمان۔ شیر زمان۔ جی ہاں۔ اچھا، ٹھیک ہے، شیر زمان۔ میں سچ ڳالھ سݨ۔ میلے دا مزہ آندا پئے؟ جی، آندی پئی۔ سیریس؟ سیریس۔ اس توں پہلے کݙے میلے شیلے تے ویندے رہندے؟ ہاں، ویندے۔ مزہ آندا اتھاں؟ جی ہاں۔ ٹھیک ہے۔ اے چوکھے ݙینہہ بعد میلہ تھیندا ہے؟ اے ڈھیر بعد، 6، 7 مہینہ بعد تے۔ کوئی نہ کوئی بڑے تے تھی ویندا ہے؟ جی ہاں۔ اچھا، انعام شنعام ہی ہوندا ہے؟ نہیں۔ ہاں۔ کائنی ہوندا۔ ہک بوچھݨ ݙے، ہک بوچھݨ آؤ، جیڑھے آخر تے جیت ویندے نا، وت ݙیندے۔ آخر والے کوں؟ جی ہاں۔ چوکھا انعام ݙیندے؟ ہیں؟ چوکھا انعام ݙیندے؟ 10، 15 ہزار ݙیندے ہو؟ ہاں، اتنا ݙیندے۔ کون ݙیندا ہے؟ مالک بھٹہ والا ݙیندا نا چا؟ جیڑھا میلہ کروائی پیا ہوندا ہے۔ ہاں، اچھا۔ جی ہاں۔ اے ہݨ جو، اے جیڑھا میلہ کون کرائی پئی؟ عباس۔ عباس۔ ایہو انعام ݙیسی؟ جی ہاں۔ اگر اوندا اگر گݙوں جیت ویندا ہے، اوکوں انعام کون ݙیسی؟ رہ ویسی۔ اگر نہ، نہ، میلہ جیت ویندا ہے آپ۔ ہاں، جیت ویندا۔ آپ کوں آپ ݙیسی۔ اپݨے آپ کوں آپ ݙیسی۔ ہاں جی، میرا پیو آندا سی پیسے۔ ہاں، ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا ناں ہے تیرا؟ عبدالباسط۔ کتھوں آئے؟ نوتک چوں۔ عبدالباسط؟ جی۔ میلہ ݙیکھݨ آئے ودے؟ جی ہاں۔ اڄ سکول نہیں ڳیا؟ اتوار ہے۔ اتوار ہے کہ سکول نہیں ویندا سکول؟ اتوار ہے۔ اچھا، اڄ اتوار ہے۔ تاں توں ایݙے آیا ودا ہے۔ اے تیرے نال ہے؟ نہ۔ پڑھدا ہوندا ہے؟ جی ہاں۔ کتنی؟ ستویں۔ کیڑھے سکول پڑھدا ہے؟ جناح اچ۔ عمر والے؟ جی ہاں۔ اچھا۔ ٹیچر the ناں کیا ہے؟ مصطفیٰ۔ مصطفیٰ۔ چنڳا ٹیچر ہے؟ جی ہاں۔ تے میلے دا مزہ آندا پیا؟ جی ہاں۔ انجوائے کریندا پیا؟ جی ہاں۔ کجھ کھادی پیتی وی؟ جی ہاں۔ کش کھادی پیتی؟ ہر شے کھادی۔ مثلاً؟ ناں چا۔ مالٹے، امرود۔ ٻیا، پکوڑے؟ جی ہاں، کھادے۔ وہی کھادے نے؟ جی ہاں۔ منہ تاں تیرا ڈال والا تھیا کھڑا۔ اے گݙو جی جیت ڳئے۔ واہ بھئی واہ۔ اے کتنے ریٹ تے چڑھا ہے؟ اے 300 آہدے۔ 250، 250۔ 250 ریٹ تے چڑھا؟ 250۔ اے 300 آہدا ہے۔ اے بول لڳی ہے۔ اُݙے کھڑا ہے۔ کراڑ دا بس سدھی ڳل۔ اُݙے کھڑا ہے، کملا۔ اُݙے کھڑوتا۔ گپ تاں مار جا۔ اُݙے جو کھڑوتا ہووے تاں پتہ تاں ہووݨا چاہیدا بھئی 250 ہے، 300 ہے۔ او میں چڑھ ڳیا گݙو۔ ولا پتہ لڳے بھئی 300 چڑھے۔ بعد ہی پتہ لڳسی نا شودے کوں۔ ہاں۔ اچھا۔ تے فائنل کیا تھیسی؟ فائنل دا کوئی پتہ کونی۔ حالے گݙاں پئن۔ حالے گݙاں ستے پئن۔ حالے پئن ستے۔ انہاں کوں آئے۔ اوندا انٹرویو گھندے، کیݙا سوہݨا ہے۔ انٹرویو تے، انٹرویو تے۔ کیا مسئلہ ہے؟ جی، جی، نوکراں نے۔ پیسے ملسن۔ میلے تے جو آیا ودے، میکوں ݙسا، میلے دا مزہ آندا پئے؟ ہاں، دل خوش تھیندا پئے۔ دل بھائی دا پئے، اللہ معاف دل خوش تھیندا پئے۔ او ایہا شاید میں پچھدا ہم، کیا ناں ہے تیݙا؟ محمد رفیق۔ کیڑھے علاقے چوں آیا ودے؟ چک 40 بی، چھینہ اݙا۔ 40 چوں۔ اچھا، او 40 بی تالی؟ جی ہاں۔ او تاں سارے اتھاں رشتہ دار ٻیٹھے ہن۔ بس۔ توں اوں حوالے نال تاں سارے رشتہ دار تھیندے۔ ہاں۔ نوکراں نوں۔ ودھ کسا۔ فائدہ تاں ایویں پیا، تیرا منہ ہے، قیامت آوݨ۔ نہیں، اللہ معافی ݙے۔ قیامت کیوں آویسی، اللہ معافی ݙیسی۔ ٻیا۔ ٻیا۔ شکر اللہ دا، ٹھیک ٹھاک، ٹھیک ٹھاک۔ اے قبرستان چ لنگھا ویندا ہے نا، تے سارے مردے ٻاہر نکل آ کے، میݙا اللہ، ایں عذاب دا تاں ذکر ہی کوئی کیتا ہے۔ اے عذاب تے قبرستان ہی بھیج چھوڑے۔ ہاں، اے ڳل۔ ہاں، اے ڳل تاں صحیح ہے تیݙی۔ اچھا۔ اے ہݨ نیٹ تے چڑھیسیں۔ چڑھیسی، چڑھیسی، نیٹ تے چڑھیسی۔ اچھا، ونڄݨ ݙے، ونڄݨ ݙے۔ خیر، گپ شپ دی پئی۔ ہاں، ٹھیک۔ اچھا، اپݨی ریڑھی آئی ودی ہے، چا ایویں آیا ودے؟ میلہ ݙیکھݨ۔ شغل ݙیکھݨ۔ میلہ ݙیکھݨ آیا ودا۔ اچھا، کجھ کھادی پیتی وی؟ ہو۔ کش کش کھادی؟ پکوڑے سموسے۔ بس۔ تہاݙے علاقے چ کوئی نہیں پکوڑے سموسے؟ اچھا۔ یار، توں سارے علاقے چ آیا ودے۔ جی ہاں۔ اگر تاں کہیں قسم دی کوئی ٹینشن، کوئی روٹی شوٹی کھاوݨی ہووے تاں ݙسا۔ مہربانی۔ اے بٹھا ہے، اے بٹھا ساݙا اپݨا ہے۔ اللہ ٻہوں ݙیوی تیکوں۔ میں گپ نہ لینا۔ میں سیریس آہدا۔ کم کیڑھا کریندا ہوندا؟ بٹھے تے ریڑھی چلیندا رہنا۔ کیڑھے بٹھے؟ اتھے چھینے؟ حسن خان تے۔ اچھا، ٹھیک۔ مہربانی۔ کیا ناں ہے تیرا؟ محمد رفیق۔ محمد رفیق۔ مہربانی محمد رفیق۔ شکریہ سائیں، شکریہ۔ مہربانی۔ تیری ویڈیو بݨی پئی چوہا۔ اے چوہا۔ انہاں لالا جو کہندا انٹرویو۔ انہاں لالا جو کہندا انٹرویو۔ اس ٹاپ پہ پٹکے لڳے۔ پٹکے لڳے، جے درو ٻہوں ہے ویڈیو۔ پٹکے والا اُرے آوے نا۔ ارے یار، کجھ نہیں آہدا۔ پٹی تے تیکوں۔ اتھاں کھڑا ہاویں۔ جی۔ اتھاں کھڑوتا ہاویں نا۔ میں تاں ٻیٹھا ہاں میں۔ نہیں، اتھاں تاں کھڑوتا ہاویں، ریڑھی تے لوڈ تھیندی پئی۔ میں تاں ٻیٹھا ہاں لالا۔ بھئی، میں تاں انٹرویو گھنݨ لڳا تے تیں کہ میں مونگفلیاں کھا ڳیا۔ جی ہاں۔ کھا وی؟ کھا ڳئے جی؟ اور فریش کھڑوتا ہے؟ نہیں یار، کھاوݨی۔ کھاوݨی؟ جی ہاں۔ تے گھن کے کھا۔ کھاݨے تے ہی کھا۔ میں ایندے کول ڳیا کہ میں مونگفلیاں کھا ڳیا۔ کھا کے تنے ڳالھ سݨ۔ کھوا۔ کھواندا ہک ڳالھ۔ ارے آ پکوڑے کھواندا تیکوں۔ بھیڑے پوندے نے بندے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ کیا ناں ہے تیرا؟ عقیل۔ کیڑھے علاقے چوں آیا ودے؟ نوتک چوں۔ نوتک چوں؟ جی ہاں۔ او، جھنگ شاہ اجمل چوں نہ آیا ودا؟ جی ہاں۔ کیندا پتر؟ مٹھے دا پتر ہے؟ جی ہاں۔ تے کتے دا پتر، توں میرا رشتہ دار ہے۔ ہاں۔ تے بھڄدا تے ایویں پیا میں بندہ کہ توں میرا 1 منٹ دا واقف ہی نہیں۔ میں آکھے نپی آندا جانا کدے نے ہوئے۔ اے تاں کدے نے؟ تیرا اچھا۔ نہ ادا کریندے پئے۔ اتھاں کیویں آیا ودا؟ اے میلہ ݙیکھݨ آیا ودا۔ بات مزہ آندا پیا؟ ہاں، مزہ آندا پیا۔ کوئی اپݨا گݙو شݙو ہے؟ نہیں، گݙو کان۔ کیڑھا کم کریندا ہوندا؟ بٹھے تے ہونا ہے۔ کیڑھے تے؟ او دے حاجی امیر خان نال۔ سیاݨا چھوہر، توں تاں کملا ہے۔ تے منہ تے کیتی سی؟ اے منہ تے اس ٹائم لڳی۔ اے داݨے بم پھٹا ہے۔ اے داݨے نکل پیا۔ میں کہتا لایا تھا، بیماری تھئی ہوتے۔ نہیں، نہیں۔ پٹاکے لیتے۔ نہیں، نہیں۔ ہاں۔ متی۔ اے داݨے نکل پئے۔ متی۔ اے نہیں تاں علاج شلاج کرا۔ اے ناں وچ ٻاہروں رہ ڳیا۔ گھر والا کنڈا ݙتا جا۔ ہاں۔ انہاں کتا وی ٻاہر رہ۔ ناں کیا تیرا؟ ہیں؟ عقیل۔ عقیل۔ محمد عقیل۔ جی ہاں۔ ناں تیرا میں پچھ ڳیا۔ ہاں۔ تے توں چھوٹا چھوٹا توں ہے؟ نہیں، ٻیا چھوٹا ہے۔ یہ؟ ہاں۔ کتنے بھرا ہے؟ چھی۔ معلوم تھیندا کتی سوئی پئی۔ تہاݙی کتی نہیں سوئی پئی، 10، 12 ہی وے۔ اساں تاں ݙو بھرا۔ ݙو کتنا؟ ایندے وݙے بھائی دا۔ وݙے بھائی دا، ایندے وݙے پڳ دا وارث۔ اے میرا رشتہ دار ہے، میرا رشتہ دار۔ کجھ نہیں آہدا۔ ایندے دے جدے کھیندے۔ سلام گھن مرے۔ سلام گھن۔ سلام گھن، پڑے دے۔ کیا ناں ہے تیرا؟ سیم۔ تیکوں ڄاݨدا ہے؟ ہاں، ڄاݨدا۔ میں کون ہاں؟ کون ہے؟ توں میرا رشتہ دار ہے۔ ہاں۔ تیکوں پتہ ہے؟ پتہ ہے۔ تہاݙے سارے گھر دا پردہ کونی۔ ہاں۔ تے توں منہ تے ایویں ولیٹ کھڑا تے میں افغانستان چ آیا ہاں۔ بھیا، پیسے ملسن۔ صبر تاں کر، ڳالھ سݨ۔ پیسے ملسن۔ ہاں، 12 بچہ لے شادی شدہ۔ اوئے، پیسے تاں گھنوا رہے تو جیڑھا شادی شدہ ہے نا، میں تیری شادی تے آیا ہاں۔ منہ ایویں ایویں جیویں قیامت آوݨ 2 منٹ پئے ہوون۔ جیویں جدہ والی کتی ہووے نے۔ منہ ایویں جیویں سائیکل دی گدی ہووے۔ اتھاں کیویں آیا تے میلے انجوائے کرݨ آیا تے؟ مزہ آندا پیا میلے دا؟ نہ۔ اتھاں دا پیر کیا بننا ہے؟ نہ انہاں the time ضائع کر۔ زمین چاہیے تے بس او نہیں لا۔ کسے؟ اپݨی زمین دی کݨک شݨک ݙیکھݨا ہے۔ او بھائی، اتھے وت کیوں آ جب تک میلے دا مزہ ہی نہیں آندا پیا۔ ݙساں میں فیاض ٹھیکیدار کوں۔ ݙس چا۔ اس میں کوں آکھیا توں انٹرویو کیوں، جیڑھا آدھا بندہ آہدے پئے میکوں میلے دا مزہ نہیں آندا۔ اچھا۔ اوکوں توں بھڄا چھوڑ۔ اچھا۔ یا اوکوں چا کے بٹھے چھوڑ۔ لامدار کیا؟ سٹو ہے بٹھو چاہیے۔ اچھا۔ بھائی، بھائی، کم کیا کریندا ہوندے؟ ویلے۔ کتاں دے پیر بھندا سارا ݙینہہ۔ ویلا۔ جان جسے دی ویلا۔ یار، شادی توں پہلے توں کم کریندا نہ میں۔ پہلے غریب کریندا۔ تریمت ہٹکا چا۔ ہݨ تریمت نال کم غریب سروس کریندا ہئی پہلے۔ غریب کریندا۔ غریب دے ہتھ ݙیندا وچ۔ سچ؟ ہاں، اے کوئی نہیں، ہتھ نہیں ݙیندے۔ ہاں۔ چونکہ تب کاری ݙیکھ کیویں کیتے جی مری آیا ہوتا۔ توں بالاکوٹ آیا ہوتا، ساری پیٹھ لڳی کھڑوتی ہے۔ بالاکوٹ یار، کمزور بندے ہیں۔ اچھا۔ تے کجھ کھادی پیتی کر۔ ہاں؟ کجھ کھادی پیتی کر۔ تے منہ تاں نہ ولیٹ، اتنے بندے ویڈیو بڑا پرلے بندے اے تے بڑا، توں بھئی منہ ولیٹیندا پیا۔ میں تاں کھاندا پیا۔ چھوݨی تے مولا ایݙے ݙیکھ۔ ہاں، سائمہ کدے ڳئی؟ اچھا، ٹھیک ہے یار۔ ٹھیک ہے، تیرا قیمتی، قیمتی ٹائم کیتا سے، مہربانی۔ اگر تیرا انٹرویو اساں کیتا ہے نا، توں آکھ بھئی یار میکوں انجوائے تھیندی پئی، بڑا مزہ آندا پیا۔ گݙو آندا پیا جی، ݙیکھو جی، گݙو، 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 گݙو۔ اوئے، اوئے۔ بمبا نوے ٹر کے ڳئے۔ گݙو چڑھ گیا بھائی۔ یہ بھی حالات ہوتا ہے، دیکھو۔ گݙو نوے ٹرنے لگے۔ بہت بڑا نقصان۔ بمپر ݙوہیں لڳے ڳئے۔ ریڑھی کے ٹوٹ گئے بمپر۔ بمپر ݙوہیں نکل ڳئے ریڑھی تے۔ ایݙے ݙیکھ حالات، ݙیکھ حالات۔ بہت خوبصورت لڑکا آ گیا۔ پہلے اوندی ویڈیو بݨا کے گݙاں دی۔ گݙاں دے بھائی ݙوہیں بمپر ترٹ ڳئے ریڑھی تے۔ اللہ بچا گھدے، بڑا نقصان تھی ڳئے۔ تہاݙی بڑی مہربانی۔ اے غلام عباس آکھا ہے بھئی ٹھوکر دے پچھوں انہاں دے ٹائر۔ اچھا، خیر ہے۔ تہاݙا گݙو ولا نہیں سڳدا۔ بالکل، ٹھیک ہے۔ نہیں بھائی، نہیں۔ اے او جی ریڑھی ہے جیڑھی ترٹی ہے بمپر، ݙوہیں بمپر ترٹ ڳئے۔ بھاڑا توں تاں اڳوں ہٹ۔ اس ریڑھی کوں بھائی دوبارہ چڑھݨ the chance ہے، ٻیا کہیں کوں کونی۔ ہاں، ٻیا کسی کو نہیں ہے۔ ٻیا چانس کہیں کوں کونی، اس ریڑھی والے کوں چانس ہے۔ کوئی ایسا کوئی پھر پڑے گا تو وہ اسے بھی چانس دیا جائے گا۔ اچھا، کہہ دو، کہہ دو، کہہ دو۔ ہاں۔ کہ ٻئے ریڑھی تے بمپر ترٹ ویندے، اوکوں چانس ملے۔ چانس ݙتا ویسی، اے ایویں کھڑا ہویا تھا۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ خیر۔ ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ کیڑھے علاقے توں آیا ودا؟ میں مٹھو پنڈی توں۔ مٹھو پنڈی توں؟ جی ہاں۔ کیوں آیا ودا؟ اے میلہ ݙیکھݨ۔ مزہ آندا پئے؟ جی ہاں۔ مزہ آندا پئے میلے۔ تھوڑا گھانے ݙردا کیوں؟ ݙردے نا۔ ہاں جان، بدمعاش ہے تھوڑا۔ میلے دا مزہ مزہ آیا۔ مزہ آندا پئے میلے دا؟ جی ہاں۔ پنڈوں جو آئے ہیں، میلے دا شوق دا۔ اتھے میلے تھیندے نے مٹھو پنڈی؟ جی ہاں، اتھاں کشتیاں تھیندے نے۔ کشتیاں تھیندے؟ جی ہاں۔ اے پہلوان ہے۔ نیٹ بال دا لڳدا ہوسی میچ۔ نیٹ بال دا لڳدے تے ٻئے بھیڑے تھیندے۔ بھیڑے تھیندی ہے؟ جی ہاں۔ شر؟ نہ، کشتی۔ اچھا، میں کہ بھیڑا ݙوجھا تھیندی۔ نہیں، نہیں۔ چل ٹھیک ہے، ٹھیک ہے، مہربانی۔ او بات کوئی رولا تاں نہیں پیا کھڑا؟ اوئے۔ رولا پیا کھڑا، آہدے اساں ولا ریڑھی بھڄیندے۔ اور فیصلہ کیا تھئے؟ اوئے، ہیلو، اوئے، اوئے، کیا فیصلہ تھئے؟ کیا فیصلہ؟ فیل تھی ڳئے کدوں؟ کدوں فیل تھی ڳئے؟ فیل تھی ڳئے۔ ہو، نہیں چڑھا۔ کہندا؟ چانس ݙتا ڳیا۔ اوئے، گھوڑے۔ چڑھ تے چڑھا نہیں کھڑا تھا۔ چڑھا کھڑا ہے۔ چڑھا کھڑا تھا۔ دیکھ تو یہ ٹپ ہوندی ہے، ٹپ پھٹ ڳئی۔ ہاں۔ اوئے، چڑھ، چڑھ کے ذرا کڈھو، چڑھ، چڑھا کھڑا ہے۔ کڈھو، چڑھ، چڑھ۔ ایویں نہیں۔ ٹھیک ہے۔ ٹھیک چپل کرے گا۔ ٹھیک تو چڑھ نہیں ڳیا۔ او چاچا، کڈھو، چڑھ ڳئے، چڑھ ڳئے۔ چڑھ ڳیا، چڑھ ڳیا۔ چڑھ ڳئے۔ چڑھ ڳئے، چڑھ ڳئے، میں آپ ݙٹھا ہے۔ ابھی رولا ہے، رولا ہے۔ چپ، چپ۔ نہیں بھائی، نہیں۔ چاچا۔ چاچا، کڈھو تے ریڑھی چڑھ ڳئی اتے۔ نہیں، نہیں، نہیں۔ اوئے ریڑھی چڑھ ڳئی، اصولاً ݙٹھا ونڄے، ݙوہیں ٹائر چڑھے کھڑوتے، چاڑھی۔ چاڑھی، ݙوہیں ٹائر چڑھے کھڑوتے۔ ہݨ کوئی ویڈیو بݨا، چڑھ ڳئی۔ ٹاس والے کوئی پنجی اتے تلے تاں باندھے کھڑے نا۔ یار، ٹاس والے کوئی نہ۔ کوئی نہیں چڑھا۔ پرلا ٹائر تے ݙیکھ۔ اے جے، تیری پھپھی آ کھڑی سی۔ پرلا ٹائر چڑھا کھڑا ہے۔ اے وی چڑھا۔ اوئے ولا نہیں پا۔ یار، نہیں جو منے تے ولا کیا کروں؟ ولا دا، بھدو، ولا۔ چاچا، کیا فیصلہ تھئے؟ فیصلہ ایویں ہے، گڈو چڑھا کھڑا ہے۔ چڑھ ڳئی؟ چڑھ ڳئی۔ ہاں، اے کیا آہدن؟ او آہدن، کوئی نہیں چڑھا۔ اصولاں ݙٹھا ونڄے تاں گݙو چڑھ ڳئے۔ چڑھ ڳئے، بمپر نہ چڑھے، گݙو پار۔ ہاں، بالکل، گݙو پار۔ پرلا ٹائر میں ݙٹھا ہے۔ ہاں۔ ویڈیو میں بݨائی ہوئی۔ بس۔ پرلا ٹائر اتے کلیئر چڑھا کھڑو۔ یار، چڑھا کھڑو۔ اورلا ٹائر تھولا بھلا کسر رہ ڳئی جو بمپر جو ترٹ ڳیا۔ ہاں، ترٹ ڳیا، بس۔ پچھاں نہ آوے۔ ہاں؟ پچھاں نہ آوے۔ ہاں۔ پچھاں نہ آوے۔ جی ہاں، بالکل۔ او ہبکے دے وچ نا، بمپر اڳاں چکی ڳئی ہے۔ او۔ چاچا کملا تھی ڳیا وے۔